قومی اسمبلی اپوزیشن لیڈر ءُ نون لیگ ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ سرکار ءِ نااہلی ءِ سزا مہلوک ءَ رسگ ءَ اِنت۔ ہمک روچ ءِ گوزگ ءِ ہمراہی ءَ گیس ءِ تنگی گیش بوان اِنت۔ صنعتاں ہم گیس کم رسگ ءَ اِنت، چریشی ءِ سبب ءَ معیشت تاوان بار بوگ ءَ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءِ نیمگ ءَ گوادر ننداک ءَ زر بہر ءُ بانگ کنگ ءِ کیس ءِ گوشدارگ۔ کیس سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر ایڈووکیٹ امان اللہ کنڈرانی ءَ دائر کتگ۔ کیس ءِ گوشدارگ ءَ زمستان ءِ موکلانی سبب ءَ داں مارچ ءَ معطل دارگ بوتگ۔ کیس جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس عبدالحمید بلوچ ءِ سروکی ءَ گوشدارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ پیسریگیں چیف جج گلگت بلتستان رانا شمیم ءِ اصل بیان حلفی پیش، آمید گس ءَ کیس ءِ دیم ءِ گوشدارگ داں بیان حلفی پیش کنگ ءِ فیصلہ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ مارا ہما پیکٹ کہ رستگ آئی ءَ شمئے دست ءَ دئیں، شما وت پیکٹ ءَ پچ بکنیت۔ خضدار ءِ دمگ چکوہ آر سی ڈی مزن دگ ءِ سرا کوئٹہ ءَ کراچی روکیں مسافر بس ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ دو مسافر بیران ءُ 26 ٹپی بوتگ اَنت۔ ٹپی ڈی ایچ کیو اسپتال خضدار ءَ سر کنگ بوتگ اَنت۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءِ اولی مرحلہ ءِ 64 ءِ تہا 34 سیٹانی آسر دیما اتکگ اَنت۔ جمعیت علماء اسلام ءِ 12، تحریک انصاف ءِ 11، اے این پی ءِ 5، آزاد امیدوارانی چار سیٹانی سر سوبمندی رستگ۔ مسلم لیگ نون ءِ دو سیٹانی سر سوبمند بوتگ اَنت۔ خیبر پختونخوا ءِ 17 ضلعاں بلدیاتی گچین کاری ءَ جے یو آئی ءَ درست ءَ گیش سیٹ کٹتگ۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ بنجاہی وزیر شبلی فراز ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءَ پی ٹی I ءِ کارکردگی باز ہراب نہ اِنت۔ بازیں حلقہاں پی ٹی I ءِ امیدوارانی مقابلہ گوں پی ٹی I ءِ جند ءِ امیدوار ءَ بوتگ۔ گران بہائی ءِ سبب ءَ مہلوک ءَ پی ٹی I ءِ ڈالچار کتگ، مارا باز وشی بیت کہ ما اے سرکار پرامنیں گچین کاری کنائینتگ۔ خیبر پختونخوا ءِ صوبائی وزیر شوکت یوسفزئی ءَ گوشتگ کہ گران بہائی ءِ سبب ءَ پی ٹی I ءَ بلدیاتی گچین کاری ءَ پروش وارتگ، اپوزیشن ءَ دھاندلی ءِ بہتام جتگ، اگاں دھاندلی بکتیں گڑا تحریک انصاف اے رنگ ءَ بے سوب نہ بوتگ ات۔ ما امیت کنیں کہ گران بہائی زوت ءَ کم بیت، گران بہائی ءِ سبب ءَ ما پروش وارتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءَ محکمیں لوکل گورنمنٹ سسٹم ءِ وعدہ سرجم کتگ، خیبر پختونخوا ءِ اولی بر ءَ گوں مہلوک ءِ ووٹ ءُ واک ءُ اختیار منتقل کنگ بوتگ اَنت، چد ءُ پیسر ہچ سرکار ءَ پلگاریں گچین کاری نہ کنائینتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں سعودی عرب ءِ دری کارانی وزیر فیصل بن فرحان ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ دمگی ایمنی ءُ سلامتی ءِ ہوار افغانستان ءِ استیں جاور ءُ دو نیمگی سیادیانی سرا گپ ءُ تران۔ آرمی چیف ءَ گوشت کہ او آئی سی ءِ دیوان افغانستان ءِ گیش بوتگیں انسانی بحران ءُ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ باز ارزشت داریت۔ پاکستان گوں سعودی عرب ءَ وتی راجدپتری سیادی ءَ باز ارزشت دنت۔ منی لانڈرنگ ریفرنس ءَ احتساب آمید گس ءَ شہباز شریف ءِ شریک ملزم علی احمد خان ءِ سرا فرد جرم جتگ۔ کیس ءِ دیم گوشدارگ ءَ آمید گس ءَ گوں طلب کتگ اَنت ءُ کاروائی داں 10 جنوری ءَ مہتل داشتگ۔ احتساب آمید گس ءَ شہباز شریف، حمزہ شہباز ءُ دگرانی ہلاف ءَ آشیانہ اقبال، منی لانڈرنگ ءُ رمضان شوگر ملز ریفرنس ءِ کیس گوشدارگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 360 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ سبب ءَ شش دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28878 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,91,467 مردم اثرمند بوتگ اَنت۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرانی دزگیری ءِ ہلاف ءَ اسپتال ءِ او پی ڈیز ءُ آپریشن تھیٹرانی بائیکاٹ مروچی 24می روچ ءَ ہم برجاہ۔ ینگ ڈاکٹر سرکار اسپتالانی وڑا کبل جتگ اَنت ءُ بند کتگ اَنت۔ ینگ ڈاکٹرانی گوشگ اِنت کہ مئے ہمراہ ریڈ زون ءَ پولیس ءَ ابید سبب ءَ دزگیر کتگ اَنت، داں وہدے کہ مئے ہمراہ یلہ دیگ نہ بنت، زہرشانی برجاہ بیت۔